بسم اللہ الرحمن الرحیم۔ منا اسماعیل عمر۔ چونکہ گوادرا انی کہ فلڈ سچویشن بیتا، کلائمیٹ چینج حوالے کسے گپ بیگیں دنیا کہ استیں، ایشانی وجہ چی کہ استیں مختلف کہ استیں جاگہاں ہما ہورانی ہما گمان ءَ پیشنگوئی چی پیسر کہ استیں بازیں کسے حسابیا ہور بی و ان ایکسپیکٹڈ مردم توقع بھی نہ کنا کسے ای چی گیش زیادہ کہ استیں ہور بی۔ تو گوادرا ہم ای صورتحال کہ استیں درپیش ہیں۔ ای وہدا ہم بھی مخلوق کہ استیں مشکل توکا آں، مختلفیں لوگاں کہ استیں ہورا چی رند آپ کہ جمع بیتا، آپ کشگ سلسلہ مروچی ہم بھی جاری ہیں۔ مختلف کہ استیں وارڈانی توکا، مختلف ایریا آں، اودا ملا بند بہ be, T T C colony بہ بی، فقیر کالونی بہ بی، تو اودا ڈی واٹرنگ سلسلہ و جاری ہیں۔ بلے یہ کشگ باوجود بھی زمین چی مردم کہ آپاں کشاں، اے چی پد پدا کسے زمین چی آپ درائیگیں۔ تو اے لہتیں چہ سوال ہم، آیا اے کلائمیٹ چینج ہیں کہ اے وڑیں صورتحال کسے پیداک بیتا؟ تو اے وڑیں سوال کسے انسانانی ذہن توکا کسے پیداک باں۔ تو ہمیں سوالانی حوالے آ کسے مروچی ما یک ایکسپرٹ ہے کہ آ جیولوجسٹ ہے، گوادر چی آئی تعلق ہیں، آ کسے ایریگیشن ڈپٹی ڈائریکٹر پذیر احمد بلوچ کہ استیں مئے گوما ہمراہداری کنگیں۔ ما ہمے سوالاں آئی ءَ جست کنیں کہ آخر ایشانی وجہ چی ایں؟ سر، تو مارا گوشت کت کنے کہ اے وہدا ما مختلف جاگہ شتا، رپورٹ ہم بھی کتا، ترتگیں، چارتا ہم۔ بازیں لوگان توکا مردم ہمے آپاں کشگیں و ما کہ استیں ہمے ماہیگیر آبادی توکا خاص طور پر شتگیں۔ آ مارا ہمے گوشگیں کہ دا پورٹ ءِ بنگا چی پد، پورٹ ءِ بلڈنگ یا یہ کہ استیں ہمے اسٹرکچر کہ دا بنتا، و آئی ءَ چی پد، اور دومی ایشیں کہ سی پیک روڈ کہ آیاں بنائینتا، تو ایشی چہ بلاکیج بیتا، آپ کہ استیں روگا نہیں۔ اے مردمانی ذہن توکا کسے سوال ہیں، سوال مئے ہم ذہن توکا ہیں۔ تو ایکسپرٹ ہے سر، تو مارا بگو آخر اے وجہ آخر چی ہے سر؟ گپ اشیں کہ گوادر ءَ اگاں ما بچاریں، آئی ءِ جیوگرافی ءَ بچاریں، آ استیں 12 کلومیٹر ہیں میونسپل کمیٹی گوادر، اور لو لائنگ یا جالیں زمین ہے، 6 میٹر ہارڈلی ایوریج۔ و دگہ اشیں کہ آئی ءِ چوڑائی ءَ ما بچاریں، کم سے کم 800 میٹر ہیں، و زیادہ زیادہ ہما کہ آدیم ما رہیں گڑا 6 کلومیٹر بی۔ گپ اشیں کہ مئے کرا دنیا ءَ چونی گوادر ءَ و اشیں کہ یک ایریڈ زون ہے، ایریڈ کلائمیٹ ءَ کہ اودا ہور انچو نہ بی، مثال سالانہ مئے کرا ایوریج لیس دین 100 ملی میٹر کہ استیں ہور بی۔ و مئے شہر ءِ گنجائش اشیں کہ 10 ملی میٹر شہر بڈی، و وہدے کہ 168 ملی میٹر یک کنٹینیو اسپیلے بی، گڑا ظاہر ایں کہ آئی ءِ ریپرکشن باز خطرناک باں۔ و دگہ اشیں کہ مئے گوما صرف گوادر ءِ صرف یک فیکٹرے نہ کہ آپ ڈرین نہ بیگیں، پرچہ آئی ءِ استیں بازیں فیکٹر کہ استیں، ڈرائیورز کہ استاں، یکے نیچرل ہیں، یکے استیں اینتھروپوجینک یا ہیومن میڈ ہیں۔ مثال نیچرل مئے کرا اشیں کہ مئے کرا کلائمیٹ چینج ہیں اور سی لیول رائز باز تیزی میں بیگیں، اور پدا لوکل سی لیول رائز آئی ءَ چہ انگت تیزی میں بیگیں، ایبسلوٹ سی لیول رائز میں گوشنی، آ مئے کرا باز تیزی میں بیگیں۔ اور دومی نیمہ بچاریں مئے شہر چونکہ لو لائنگ ایریا ہے، و مئے کرا نی ہور بیتا، اور مئے کرا یکے و مئے کرا سیوریج آوڑ فنکشنل نہ یا کہ استیں ہارڈلی مطلب، من گوشاں 20%، من گوشاں باز گوشاں 20% ہارڈلی سیوریج فنکشنل ہیں۔ باقی آ دگہ 80% کہ فنکشنل نہ، آوڑ نہیں سیوریج جن سیپٹک ٹینک مردم وت چات جتگاں۔ تو یکے و اشیں کہ بچار ادا مختلف فیکٹر من چو پیسرا گو، یکے و مئے کرا دریا باز تیزی گوں دیما آئیگیں، نمبر 1۔ نمبر 2 اشیں کہ مئے کرا نی ہور کہ بیت سئے قسمیں آپ ہیں، یکے مئے چاتانی آپ ہیں، یکے ہورے آپ ہیں، یکے تیابے آپ ہیں، اے سئیں ہور ہیں۔ نی ہمینچو کہ زمین ءِ گنجائش کہ استیں، آئی ءِ گنجائش ءَ چہ ڈن نہ۔ نی گنجائش ءَ چہ کہ ڈن بی، آ چیز، ظاہریں آئی ءِ یک ایکولیبریم، یک انرجی بی، آ وترا کشی جاگہ چہ، گڑا ہما کہ جالیں جاگہ ہیں، آ جالیں جاگہ ہمیں کہ اربنائز کتگیں یا کہ جالیں جاگہ ہیں، آ اودا چہ مئے کرا آپ درائیگیں۔ آپ درائیگیں و ٹھیک ٹھاک درائیگیں و سجیں مئے کرا ہمیں زمین نے، ما شے ایکویفر گوشیں، اے تر رہیں اپنے لوگن توکا کریک بیگاں، مئے کرا آپ درائیگیں و آپ ڈسچارج آوڑ نہ بیگیں۔ و اشی مین وجہ ہمیش انت۔ سر، تو وتی ہمے گپان تہا گوشگ ءَ ات کہ دا سی لیول رائز بیتا، بڑتا، اور دومی کہ استیں آپ ءِ لیول کہ استیں زمین ءِ توکا آپ سک باز جمع ایں، ہمے وجہ چہ کہ استیں خشکی بیگا نہ ایں۔ تو سر، اے حوالے ءَ ما ترا جست کنیں کہ ادا ہمے چوشیں انچیں انگت تک یک سرکاری سطح ءَ انچیں یک رپورٹے کنگ بیتا یا ہمے زمین ءِ حوالے ءَ کہ مئے مطلب اصل صورتحال چی انت کہ ما ادا پبلک یا ادا ہما ادارہ استاں سرپد بہ باں، آ پیشگی اے وڑیں چیزانی سرا کہ استیں تیاری بہ کناں۔ سر، ایشی حوالے ءَ چوشیں چیزے سر استیں؟ چوشیں چیز آ وڑ نہ بیتا، بلے انی ما یک ریسرچے کتا، انٹرنیشنل پبلش کتا۔ منی یاد ءَ اے حوالے ءَ اے منی دومی کار بیتا کہ دریا چون چے حساب ءَ دیما آئیگیں او آپ چون سوریں، دریا سی واٹر انٹروژن نام سرا۔ اے فینومینا صرف مئے نہ، ما ایشی دنیا توکا اولی چیز نہ، مخلوق نہ کہ مئے گوما اے لوکلٹی نہ کہ مئے گوما اے بیگیں۔ اے دنیا ہر جاگہ اے فینومینا استیں، ما سی واٹر انٹروژن گوشنتی، سی لیول رائز، اے گلوبل فینومینا ہے۔ البتہ لہتے لوکل فیکٹر بھی استاں، آ اے چیزاں باز تیزی گوما کاراں یا کہ استیں ما آئی ما پلان نہ کنیں، آئی آ وڑ نہ چاریں۔ تو ایشی سجیاں چوں پیسر و اے اگر پرابلم ما بچاریں تو اے یک چیزے نہ ایں، یا مطلب یکے نہ ایں کہ ما گوشیں کہ اور باز بیتا آپ نہ روگیں، ہاں، اور باز بیتا آپ نہ روگیں، ڈرینج نیستیں، اور بلے اربنائزیشن یک فیکٹرے، اربنائزیشن تو چار چیز ما ہمودی مالا ڈسکس کتاں۔ یکے ما ٹک ٹاک آپ کشگیں، یکے ما استیں سلوپ کتگی، ہما کہ ڈرینج پیٹرن بیتگاں، چینج کتگاں۔ اور ہمے وڑ دگہ لہتے فیکٹر استاں اربنائزیشن ءِ کہ ما اے گونڈیں پٹی سرا ہمینچو لوگ، ہمینچو جاگہ، ہمینچو چی بستہ، چون بی کہ جال روان ایں۔ و مئے لوگ تل زیرگاں، پدا لوگانی واسطہ مٹیریل بھی ہما ہمے تیابی ریگاں بنائینے۔ تو ایشی توکا مختلف فیکٹر، یک ما وتی گوشیں کہ نیچرل و اینتھروپوجینک دوئیں فیکٹر انوالو آں۔ و اے ایشی یعنی اگاں ما چیئے نیما کائیں، سجیں پیسر ما اے ڈائگنوز کنگ لوٹی۔ ڈائگنوز واسطہ سجیں پیسر ایشیں کہ ما ایشی واسطہ انفارمیشن سرا انویسٹمنٹ بکنیں کہ کجام کجام جاگہ، مطلب ما ریسرچ بکنیں، بچاریں کہ کجا دریا آپ آئیگیں، تیز کج چتو آئیگیں۔ دومی ایشیں کہ وہدے کہ مارے ہما کہ ہاٹ اسپاٹ زون ہمودا کہ آپ در آئیگیں، اودا ما کسانیں ایکسٹینسو میٹر است، ہمایاں بجنیں کہ چنچو سیٹلنگ بئیگیں، نہ بئیگیں، چے حسابیں۔ پدا دگہ انچیں پیزو میٹر گونڈیں بجنیں کہ اودا آپ در آئیگیں، آئی فلو لیول کجامیں، مشرق تیابیں، مغربیں، پدی زر دیم زراں یا دگہ نیمے استیں۔ و انی ما دگہ چیزے بچاریں، مئے موسٹلی مطلب فلڈڈ ہٹ ریجن کہ استاں، سٹی سینٹر ایریا استاں، مثال تھانہ وارڈیں، مثال ملا کریم بخش وارڈیں، مثال سہرابی وارڈیں، و ہمیں سٹی سینٹر ایریا باز ڈسٹربنس، مطلب ایشیں آپ آور درآئیگا نہ ایں۔ آپ یا گنجائش سے باز ایں، ایکویفر سیچوریٹ ہوتی تو کشی ہے پدا در کئے۔ تو ایشی پدا اے کہ ما ریسرچاں کنیں، پدا دگہ ما ایبسلوٹ سی لیول رائز ہوتی بکشیں۔ مطلب اے ڈائگنوز واسطہ 3، 4 سال یک ٹک ٹاک ریسرچی بھی آئی چہ رند ما قابل بیں۔ واقعی چون ما جلدی بکنیں، ما آوڑ نہ بیں، پرچہ مارا ڈیٹا لوٹی، ڈیٹا واسطہ ٹیم لگی۔ آئی چہ رند پدا ما بیں قابل بیں کہ مارا پلاننگ چی کنگی ہیں و چتو پالیسی بنائینگی ہیں، پدا ما انفراسٹرکچر چون بہ بنائینیں۔ آئی چہ رند ما اے چیزاں قابل بیں۔ او ظاہر ہیں تو لینڈ ریکلیمیشن کنے یا کہ استیں تو تیابا دکا دے، یہ دیما تو ریا دیم بی بی۔ او بازیں مردم گوشاں کہ دنیا توکا ہر جاگہ تیاب دکا داتگاں، او تیاب ہر جاگہ پشت دبی ہیں، مئے دیم مثال ہیں یو اے ای۔ بلے گپ ایشیں کہ ادے ہائیڈروڈائنامکس گوادر گونڈیں پٹی ہے، شی ہائیڈروڈائنامکس چی ہیں، آودے چی ہیں، کراچی مثال اے ایکٹیو زون ہے، کراچی پیسیو زون ہے، کراچی دریا پشتا روگیں، ادا ٹک ٹاک دیما آئیگیں، سبڈکشن زون ہے، پلیٹ موو کنگے ہیں، لاتے و 4 ملی میٹر گوشی، لاتے 5 گوشی، لاتے 3 ملی میٹر گوشی۔ تو اے جاگہ وتی ڈائنامکس ہستاں، ہمانی حسابا اسٹڈی ما بکنیں، گڑا ما اے قابل بیں کہ اے پرابلم ڈائگنوز کنگے۔ ادروائز مطلب سچویشن مئے کرا چو شوق نہیں۔ پیشکانہ ایشیں، پیشکانہ جال شیریں زمین۔ پیشکانہ کمو سینڈ ہیں، مئے کرا گوادر گیشتر سینڈ و گریولاں کٹاں۔ پیشکانہ اے وڑ نہیں، پیشکانہ جال کہ استیں شیریں۔ شیریں شیر نیلی، شیر تی آپا درائیگا نیل۔ تو اگر راہ برو پیشکانہ یہ آپ نہیں اور بیتا، 4، 5 ماہ تاکہ یہ باپ مبی بال مکن، یہ جالا نہ رو۔ مئے کرا گوادر چون نہیں، گوادر کہ استیں سینڈ، سینڈ آ ہمیشہ ایکویفر کہ مئے کرا استیں، آ ٹک ٹاک آپا جالا برگیں، آ ٹک ٹاک آپا پیسرا اے وڑ بیتا، زمین چیرا بھی آپ کہ مئے چاتاں جا، بلوچی گوشتے کہ چاتا وتی آپا برنا۔ آپا کہ برتا، آ چاتا ڈسچارج کتا، یک نہ یک راہے شتانا۔ مرچاں اشیں کہ وشیں آپ و انچو تیزی گوں نہ روگیں، بلے دریا باز دیما اتکا جارا چیں۔ دریا کہ باز دیما اتکا، او چات بھی مردمانی پر بیگا۔ اے اور وانی گپے، اور پیسروں ٹک ٹاک مردمانی لوگ آپ درائے، ہمیں دا گوادر توکا سرا۔ تو اے گپ ءِ مقصد ہمشی کہ اے درسیں چیز کہ چارگ باں، گڑا چو بھی ما یک چیزے اتکو کنیں۔ نی اے دریا ہمچو دست دیما اتکا، مئے آپ ءَ آوڑ ڈسچارج نہ لگیں۔ آوڑ ڈسچارج نہ لگیں، یعنی انچو اے گونڈیں پٹی سرا تو انفراسٹرکچر ایک قضا ہے، چی ہے، چو تیاب ما انچو پیدل واک بکنیں، ما پاد چکو ما جال ءَ رواں گندے، تو ایشی بھی سیٹلنگ و بھی چیز و باں۔ اے وڑ نہیں، اے ما ہمیں گپ دنیا ءِ تو کئی پرابلم اتکا۔ گپ اشیں کہ سجن چہ پیسر ما ہمے گپا کناں کہ پیسر ما کو، ما سجن چہ پیسر پرابلم ءِ جند ءَ ڈائگنوز بکنیں، آئی ءِ اسکیل ءَ ڈائگنوز بکنیں، اور آئی ءِ میگنیٹیوڈ ءَ ڈائگنوز بکنیں کہ مسئلہ ءِ جند چی ہے۔ اے پرابلم ءَ کہ ما ڈائگنوز کنیں کہ بھئی ما لوگاں آپ کشیں، آپ پدا درکے، آپ کشیں، آپ پدا درکے، او دریا چنچو دیما آئیگیں، زمین چیرا آپ پرچہ نہ روگیں، او دگہ انچو لاتی چیز است، مثال طور پر اربنائزیشن ءَ چہ گوستگیں 20 سال ءَ چی چینج اتکگ کہ زمین جال روگیں، شی ریٹ چی ہیں؟ او ہمے وڑ دگہ ہم باز انچو چیز استاں، ایبسولوٹ سی لیول رائز میں کرا چی ہیں، دریا چی، پدا ایشی ءَ چہ ابید ہم مطلب دگہ لاتی فیکٹر استاں۔ آ درساں ما ڈائگنوز کنیں، گڑا ما ایشی ءَ انفارمیشن، انویسٹمنٹ ان انفارمیشن، ایشاں ما کہ ڈائگنوز کنیں، کہ ڈیٹا کہ ڈیٹا رند ما پالیسی بنائیں، پالیسی رند پدا ما پدا انفراسٹرکچر نیما رہیں۔ بلے ایشی درسیں چیزاں چہ ابید سجیں چہ مطلب پیسر مارا اے چیز قبول کنگی ہیں کہ یار ما دنیا توکیں گلوبل کلائمیٹ چینج استاں، اے مسئلہ استاں، اربنائزیشن ایشوز استاں، اے پرابلم میں ماحولیاتی استیں، مارا ایکسپٹ کنگی ہیں، گڑا ما دیما رہیں۔ اے ادروائز ما دیما شت نہ کنیں۔ او اے چیزاں باقاعدہ مئے کرا انسٹیٹیوٹ بھی بھی انچیں، مثال جی ڈی اے ہیں، جی ڈی اے توکا انچیں سیکشن بھی بھی ہیں۔ او مئے چونکہ سسٹم کمو نزور ہیں، یا کہ ما موسٹلی انفلوئنس کنیں کراچی یا کہ کوئٹہ سسٹم حوالہ، تو مئے سسٹم مارا چو کمو یک آؤٹ آف the box کمو سوچگی لوٹی کہ مئے ہائیڈرو ڈائنامکس پرچہ کہ جدا ہیں۔